تزه سه‌شنبه و سیزین تزه صمیمی ویدئولارینیز کی، منه اینستادان یوللورسونوز. سلام، من طاهرم و خوش گلیبسیز بو ویدئویا. اگر ایسته‌ییرسینیز منه اینستادان پست یوللایاسینیز، اینستامیزین لینکی آشاغیدا وار، بورادا دا آدرسی گلیر. ائلیه بیلرسینیز فالو ائلیه‌سینیز و پستلارینیزی یوللایاسینیز. سابسکرایب و بیلاخ یادینیزدان چیخماسین. گیمینگ کانالیمیزین دا لینکی آشاغیدا وار، ائلیه بیلرسینیز اهل گیم محیط اولساز، اورادا دا جوین اولاسینیز. کئچین گئدک له‌لشلریم. ککه‌شیمیز ماهان نجفی. کثافت غذادیر ها، وای. من قورخدوم بابا. آقا ارشیا underline پاشا underline 93. من بو جور دئییم، یا آدی دئییم، فقط بونو گؤرسدیم. من بیلمیرم، من نظرینیزی منه دئیین. یا ائله کلاً ائله یازدیغینیزی گؤرسدیم، یا ائله آدی دئییم ارشیا. داداش، ارشیامیز بورادا شئیین گؤرسدیم ده، بیر دفعه ده 2 ساعات دئمه‌یک. مولتی‌ویتامین. بیردن گئتدی. مولتی‌ویتامین. هه؟ باخ، بیر بو، بیر ده، آه! گئدم مگه اوچون لوله گیفلر بتردیلر، باخ. بو گیفلر. داداش، سن قاباغین نییه دالدی به؟ یوخونلاشاندا دا نییه دال-دالی گلدی؟ آقا، بو سن هر یئره گئدنده یانا گئت. جماعتی کیریخدیرما. من احساس ائدیرم، بیزه ده بنزیر بو داداشیمیز. باخ بورا. دایینگ لایتا بیر جور زامبیلر واردی دایینگ لایتدا. اونلارا بنزیر. خب، خیلی خوش اومدین. وای، بو لجند صحنه‌نی بیر گؤرک. هئچ واخت تکرار اولمور. احساس ائدیرم جامپ اسکری وار. آی. سحر خانیم، اوره‌ییم بولاندی، قورساق اولدوم، قوی یئره، فیریلداندیرما منی، بیچاره حیوانین. آی، تشنج ائله‌دیم. زهرا خانیم اؤزو سهو ائله‌دی. گده به، من نییه اَییشیرم؟ یانا کای گده بیچاره حیوان. هه، زهرا خانیم، اؤله‌سن سنی. نییه هیرسلی‌دیر بو جور؟ خشونت خرجه ائله بودور. ایسی هاوانین کی ائله بودور. هه؟ قشنگ دئییر، آمما من بیلمه‌دیم نه دئییر. با من آماده شید بریم تولد دوست پسرم. دوست پسرت؟ با من آماده شید اینستا رو حذف کنیم. این گزینه حذفش کجاست؟ من همسن این بودم فکر می‌کردم خارج کشوره. من همسن تو بودم می‌رفتم داخل حیاط نماز می‌خوندم که خدا منو ببینه قبول بکنه. این گزینه حذفش کجاست؟ من همسن این بودم. چه یاشی وار ایدی؟ آقای آرت underline امیرعلی 21307. نه قدر اوزون. مایکل جایکل مکسون. راضی‌ام ازت. یه حرکت نمی‌زنی واسمون؟ وای، حرکت، حرکتین تمیز وورور. آمما دئیه‌ز چوخ میکائیل جکسون. حوالی ساعت 2 بعد از خوردن ناهار و یک لیوان دوغ، آبگوشت. وای، آبگوشت ووراسان. چیزی که مدیر مدرسه از ما ساعت 7:25 صبح انتظار داره. آنقیرمایینجا ال چکمیر. او، جداً؟ آیین نئچه‌سیدیر بو گون؟ آیین 25-6-یدیر. 5-6 گوندن سونرا مدرسه‌ده‌سیز، جئیرانلاریم. یاتاجاغام. گوشیم دوشدو. خوب، گوشیم دوشدو. شئی، پایا دوربینیم خراب اولدو. الله اوز توتدو، بیلم، گؤرورسوز. سن ایسته‌سن آشیقلا شعرلشه‌سن، سن هئچ آشیغین عزیزیسن. هانسیدیر بو؟ من گؤرمه‌میشم بونو. شاعر دئییر، سیمکش پریز قویانماسا. ساغ اول. آی. سیمکش پریز قویانماسا، آرواد یئددیسین دوغانماسا، بیر داش آلتدان، بیر داش اوستدن. ساغ اول. مامانت بهمون بگو بزرگترین رازی که به مامان جون تا الان نگفتی چیه؟ والا همین هفته پیش 400 میلیون به فنا دادم. 400 میلیون؟ اشکال نداره، هه؟ بیر دوربین قاباغیندا، صبر ائله دوربین قطع اولسون. هه، بیزیم ننه‌لریمیز لاپ دا یاخشیدیر. من نه، او ایرپادلاری هارا قویدون؟ ایرپاد؟ آقا، سلام علیکم. سلام علیکم. یورولمایاسان. قوربانام، مرسی، ساغ اولاسان. بو گوشیم شارژ اولمور، سیمی ده سالمدیر. بیر داها باخ گؤر نمنه‌سیدیر. اللرین آغریماسین. مرسی. ساغ اول، قوربان. آی، آی. 1 میلیون 400. آی، بیر دانا فیلت، 1 میلیون 400. بیر دانا بوردون دییشدیم، بیر دانا فیلت شارژین دییشدیم. ها واخت دییشدیم بونلاری من؟ حق دئییر. قرار اولسایدی، لا سن گؤره‌یدین، موبایل فروش اولایدین دا، وئر بئله. حق دئییر، حق دئییر. هر نه دئییر، حق دئییر. والله العظیم أنا ما سیچان داواسیدیر، داوا دئییل. چسبیدیر کی، یاپیشا قالیر اورادا. نعم. الحين الجزء الثاني، شوف، هذا لزق عادي. هذا لزق، هذا مال المدرسة هذا. أشوف، أيوة. بس الحين شو بنقول لهم؟ اونو تؤکوبلر اونون ایچینه. وای. تبارك الله. يلا الحين أحط گده کثافت، بو نه ایشدیر؟ سیچانین چسبینی کریمه. بس، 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 بس. ارفع يدك شوي. وای. باخ، الی یاپیشیب بدبختین گؤزونه. بطل يدك. کثافتدیر ها، یعنی. 6 سالشه، هم خونه داره، هم ماشین داره، هم یه کلفت در اختیار. تو چی داری؟ 33 سال داره، آوارادی، بیکاردی، بیر دنه دوستو وار، اؤزوندن ده مفلسدی. بونلار درددیلر ها، بیلیرسن؟ بونلار درددیلر. بونلار نه قدر عقب‌افتاده‌لیغی گؤستریرلر مملکتده. پول هر نمنه دئییل. بونو بارماقلا... هه، شئی اولوبدو. وسطدن آیری ویدئو قویوبلار. بابا، قورخدوم بیر لحظه. بو نمنه؟ یا الله، یا عینکدی. گده، بو نمنه وضعی؟ مد هارا گئدیر؟ بونلار مددولار، بونلار نمنه‌دیلر؟ بیز نییه گؤرموروک بونلاری، باخ؟ یاخشی کی، گؤرموروک، البته. وای، از صبح تا شب بالا و پایین می‌پره. دیگه دارم دیوونه می‌شم. سمی خالصدی ها. ادا، من دئمیرم هئچ زاد، واقعیت سمیدیر. داره بالا پایین می‌پره. خدا رو شکر که یه بچهٔ سالم و شاد دارم. دمت هم گرم. بچه‌یه با آشایان. بچه‌ها، ببینید چه چیز جالبی براتون کشف کردم. شما هم وقتی برق دستشویی رو خاموش می‌کنید، یه همچین صدایی می‌شنوید. اگه می‌خوای کونت جیش نزنه، به این چند تا نکته حتماً توجه کن. حتماً کونتو هر روز بشور. ترجیحاً با یک شوینده حاوی سالیسیلیک اسید. این نوتروژینا گزینهٔ خوبیه. ترجیحاً هم موقع شستشو بذار یه 4-5 دقیقه روی کونت بمونه، بعد آبکشی کن. یا می‌تونی با یه شوینده معمولی بشوری، بعد اینکه خشکش کردی از یک تونر سالیسیلیک اسید استفاده کنی، ولی حتماً 2% باشه. البته اگه جوش خیلی شدید و آکنه فعال داری، بهتره که از یک شوکه اولدوم اصلاً. بی‌جور ایدی. چوخ بی‌جور ایدی. آقا ابوالفضل، پسرا بدون هیچ دلیلی وقتی سوار ماشین می‌شن. حقیقت محض. مخصوصاً بیر یئره گئدیرسیز. مخصوصاً بیر یئره گئدیر طرف، یعنی بیر اکیپ. گئدنده یوخ، قاییداندا، یعنی او ایشیرسیز کی، گؤرورسونوز، چیخیرسینیز، قاییداسینیز. بو رواجدیر. خوب، عزیز دوستلار، چوخ ممنونام کی، بورایا باخدینیز. اگر ویدئودان خوشونوز گلدی، چوخ ممنون اولارام ویدئونو لایک ائله‌یه‌سینیز و کانالیمیزی سابسکرایب. گلن ویدئویاجاق هله‌لیک، گؤروشریک، لله‌شلر.